سلام علیکم کپتان. و علیکم سلام، چی احوالی، خوبه؟ بخیر جان، مان شم خوبه؟ شکر. خو کپتان، همیجی دیگه روز تا بیگه شما ره همیجی مینگرین، همیشه ماشاءالله همیجی د گرمی پیتاو مونین شما شیشتین دیگه مایچار توغنی دیگه. چی رقم محسوس نی وقتی مایچار توغنی؟ والله مایچار خوب محسوس نم، بسیار خوب تورنمنت، بسیار خوب مزه میده، خوب بچایا بازی مونه، از منه شی پلیر بر موشه. خو دیگه منه زی ټیما که استه فیوریټ ټیم شما کدام استه؟ فیوریټ دیگه نه پاک هزاره یه، ریټ. خو، گریټ. کویټه اکیډمی یه. خوب خوب پلیر نه؟ امید هزاره یه. از منه پلیرا که استه فیوریټ پلیر شما کیه؟ فیوریټ دیگه ماشاءالله تمام شی خوبه دیگه، ما کدام شی ره بگو کی دره. نه، نه، قدر بازی شی خوش مایه، میگن که والله زبردست بازی بیخی دیگه. ماشاءالله دیگه امزو بچه شفقت استه دیگه، او بچه چی نام شی؟ قلندری. بچه، رضا قلندری دیگه، د اونجی قربانه، یک دو بچه دیگه امینا خوبه دیگه، منه بروری خوب خوب پلیرایه. یک سلیم است، شهنشاه چیپ. خو دیگه چی قدر بازی ازنا ره شما دمزی لیگ توخ کدین، تقریبا ما میگم هر روز می شما هستین. چی قدر فرق کده بازی؟ والله بسیار فرق کده، به خدا گیم شی بسیار پیش رفته، شکر خدا. خو مزید ازی چی خوبی منه زی آورده می‌تنه؟ والله د منه شی دیگه خوبی است دیگه، بچه ازی سو سو یله گشتی بچه و شکر خدا صبح تا شاو گراوند پوره. یعنی می خوبی دیگه، زی بال چی خوبی دیگه. خو بلده امزی شایقین چی پیغام دارید که شایقین مطلب دمزی یعنی دویمنه دفعه اگر لیگ شروع شنه باید چی رقم حصه بگیره و بلده ازنا چی میگین؟ برای ازونا دیگه اون دروازه استادیوم واز، هر کس آزره بود ټیمای خو ره اورد میگره دیگه. خو دیگه بلده بچای بیرون که د بیرون ششته شمو ره توخ مونه، بلده ازنا چی پیغام دارین؟ برای ازونا امی پیغام دیگه که ډالر رایی کو دیگه، اینجی پیسه کمیه دیگه. ها دیگه، ٹھیک ہے نا؟ بالکل، بالکل. اور راز خاص کر برای استو که تمام دنیا ره درو نشان میدی، ٹھیک ہے نا؟ ها دیگه. خوش باشی. دیگه پیغام داری بلده مردم؟ نه بس دیگه، تمام خدا جور داشته باشه، زنده داشته باشه، مو ره د اینجی، اونا ره د بار دیگه. د حفظ امان خو. ها، بالکل. زبردست. ٹھیک ہے. خوش باشی.